نجرجنا محرمون يغروا لهم منبر أيتخوننا بمبال أتبقى لهم منتو قويتا دما وفقرتي كورست السامرة إسكي نايلي بك حسابكي ويوندليتك نجرن بلا بسم سلاسي سلام زيوير أملاك بسم الله نخف وراتي كمل لغاتو ببزلكم بوتا سلام تخني بعد تسفعي أوزا حدا في جيزينا دنا كورست السامرة قرلي مبل عسر سخرت حيزة قريبا نيرا حزن كافت سحالة فزغض الخوينو مبل عسرتا سلستا كفار حيزة قريبا له ملكان جيزي قويتها دما وفقرتي كورست السامرة اسكي نايلك بك حسابكي ويوندليتك نقرن بلا بزي جيزي وقويتها فقار كان تدعا خوينو دك آدان كاب سقين كاب كنانين انتو ودحنو يدياو لسي غرختو لولو ويوين كت محريل منك اللقو مخنياتو حتى كمل لسنبر كتفايت فتني خاولتو نقرقنا كم زي لازل منك اللقو ويوين محرزو لك اللقو نسو انت تمحيرو او دك آدان سقين كنانين كهلو عايف إلني لبن قمات ينبر يدياو لسلازفتو بايكون كن ناتهم سجا ناتي سجا كم هون متن ناتي سجا ونسجا خايو ولدو كمزي أو زولت جيزي الناس حقوا فغرتي كورست السامرة خالت كدمي خزنورو بدحري خون زوازو زي حاسو وعزدنق لما نقرب كي بلا كمزي مسبلا نناي ملأختي حلا قدس ميكائيل تصويعو فقرتي كورست السامرة ندياولس بحر الليلة لمن اللامو حراي انت داي لواس كتم زانا وسئل حسكايا كيد إلو عززو بزي جيزي ناي ملأختي حلا قدس ميكائيل حراي لونا وسئل حزو واخده حاورم ناتوق عزفلو دما نناي ملأختي حلا قدس ميكائيل دياولس انت زعاريقو ويوان تتمحيرو دك سوات كلهم كعارف إيوم طولة نبرد إتي أملاك النتدليو كاو كورستوارد دياولس محرت كركب زدلي مسيلو ما نبرد أوش أفسيقل أو زوز حلقيزي أو زرعيوتو سقاي تنغيرو زي ودأيو سبات مسبات كمخلوات ينخص نورو نايم الأختي حلقة قدس ميكائيل دما محرز دل انت دعا خوينوس اسكي ولين دياول الصوبعية بلا بزي جيزي بنايم الأختي قانقوا سلست جيزي ساتنا بمبال صوبعتو دياولس دما أوزي مسبوز حاسراويت نجيس زنورو اللو هاجر مونيز وعني الناولة بعوي قالمرو تزاربه كاوزي ندحار نوزح زبن يدليك نيرة لمقنا ناوز نور البيت مزيخ الناولة ناو أمزة نساخاء قويتها يقري للكايو هاوزي سقاين منكران مس كل مقناتك كالتيح كاوزا وقلتو كمزي هاوزولت تجيزي لبوكم حاوت غزالة بساقاما يدو لساقاما إيدا حيزوو ناوسي الورورا بزيجيزي نايمون أختي حلا غلس ميكائيل دما لا إساس سيف حيزو للدحري آي حتى لا نورا لاتي محرز يولعو في دياولس بتحيزو وزن ورا سيف مسزواتو كا نايسي المعزة خفته بتاسعات نسا برتوع دمتن واي تان كونا أو سير زنور نفسها كمنه بخووا بزيجيزي بناي قدس ميكائيل كنفن بخنفان قصري نايتون كاوسي الجوز نوسات 10,000 زاخل نورو نتوان كام منكران كاو سقاين زوز نوسات مسرعيتهم أسيات حقوست كبزحي حقوساس تلعالة نايدوتو ناتوي كم زل المراخ أما أخالم تزل النورد نسلف تداليو قدميو أو قدمي قويتو كمز قوي فرس أو قدمي أم تزل النورد كاوزي ندحر نفتاري آخيدا أو قويتا فردخا قنع بحرتكا بوزحي الناولت نخبر قويت النفس سجدت كاوغن وقويتا ناي فتحخا فردي كوتو خمزي ديو الناولت تدنغت
ጎይታ ድማ ብፍቕርቲ ክርስቶስ ሰምራ ንዲያብሎስ ስዒርክዮ ዶ ቅሩብ ዓወት ረኺብኩ ዶ በላ። ንሳ እውን እወ ጎይታይ ብሓይልኻ ዓወት ረኺበ በለቶ። ኣብቲ ንድሓር ጎይታና ወርሕና ኢየሱስ ክርስቶስ ንቅዱስ ሚካኤል ፀዊዑ ንዞም ነብሳት ዓለም ከይተፈጠረ ናብ ዘዳለኹላ ናብ ናይ ክርስቶስ ሰምራ መንበሪ ቦታ ውሰዶም በሎ። በዚ ጊዜ ጎይታየ ኣበይ ድዩ መንበሪ በለቶ። ጎይታ ድማ መንበሪኺ ምሳ ኣደይ ድንግል ማርያም እዩ። እኒሆ በትረ ማርያም ኢለ ሰይመከ ኣለኹ። ደረጃኽን ክብርኽን ካብኣ ቐፂለ ንዓኻ ኸኽብረኪ ግርማ ኸጓናፍፀኪ እየ። ንዓኺ ዘፍቅሩ ኩሎም ዝተመስገኑ እዮም በላ። ከምዚ ዝበላ ጊዜ ፈፂማ ተሓጐሰት። ንድሕሪኣ ቆልዓ እንተበለት ከዓ ንዓይኒ ደስ ዘብሉ 10 ኣኽሊላት ረአየት። ንኹሉ ነቲ ኣኽሊላት ብቢ 4 ከዋኽብቲ ኣለዎ። ቁፅሪ ናይቲ ከዋኽብቲ ተደሚሩ ከዓ 40 ይኸውን። በዚ ጊዜ ነቲ ምስኣ ዝነበረ መልኣክ እዚ ኣብ ልዕሊኡ ብርሃናውያን ከዋኽብቲ ዘለዎ ኣኽሊላት ንመን ዝተዳለወ እዩ? ነፍሰይ ኣዝያ ፈትያቶ ኣላ ወለቶ። ናይ መላእኽቲ ሓለቓ ቅዱስ ሚካኤል ድማ ንዓኺ እንተዝኸውን ደስ መለክ ዶ በላ። ንሳ እውን እወ ጎይታይ ንዓይ እንተዝኸውን ይፈቱ ወለቶ። ንሱ ድማ እሞ እዞም ኣኽሊላት ንዓኺ ዝተዳለዉ እዮም በላ። ንሳ ከዓ ብምንታይ ስርሐይ ንዓይ ተዋሂቦምኒ ወለቶ። ንሱ ድማ 10 ቃላት ኦሪትን 6 ቃላት ወንጌልን ሓሊኺ ቤትክን ንብረትክን ደቅኽን ሓዲግኪ ናይዚ ዓለም ንዒቕኪ ናይ ክርስቶስ መስቀል ተሸኪምኪ ንፈጣሪኻ ስለዝተኸተልኪ እዩ በላ። ከምዚዮ ዝበላ ጊዜ ኣዝያ ተሓጐሰት። ነቲ ኩሉ ክገብር ዝኽእል እግዚኣብሔር ፈፂማ ምስገነቶ። ነዚ ረኣይ እዚ ምስ ረአየት ናብ ዝቐድሞ ቦታኣ ተመለሰት። ምስገና ንእግዚኣብሔር ይኹን ኣሜን። ጸሎታን በረከታን ናይ ኣደና ክርስቶስ ሰምራ ንዘለዓለም ምስ ኩልና ይኹን ኣሜን። በዚ ዕለት ናይ መላእኽቲ ሓለቓ ቅዱስ ሚካኤል ሊቀ መላእኽቲ በዓሉ ኣብ ዝኽበረሉ መዓልቲ ብዕለት 12 ሕዳር ናብ ኣደና ክርስቶስ ሰምራ መፀ። ካብኡ ድማ ሰማያዊ ፅዋእን ብስሙ ዝተቐረፀ ጽላትን ኣምፅኡ ምስ ሃባ ስለምንታይ ብስመይ ቤተ ክርስቲያን ኣይትሃንፅን ወይ እውን ዘይተስርሕ በላ። ንሳ ከዓ ኣበይ ከባቢ ቤተ ክርስቲያን ከስርሕ ትፈቱ ወለቶ። ንሱ ድማ ኣብዛ ዋንጎት ትበሃል ደሴት ስርሒ በላ። በዚ ጊዜ ወጎይታይ ኣነ ድኽምቲ ጓልካ ዝረድአኒ ዘይብለይ ከመይ ገይረ ቤተ ክርስቲያን ክሰርሕ ይኽእል ወለቶ። ንሱ ድማ እግዚኣብሔር ክርድአኪ እዩ ኣነ እውን ካኻ ይፍልን በላ። ደጊሙ እውን እቶም ዘጠመቑኺ ቅዱሳን ድሕሪ ቁሩብ መዓልትታት ምምኔት ወይ እውን ኣመሓዳሪፍ ክኾኒ ኢኺ ዝበልኺ ረሲዕዮ ዲኺ። እኒሆ እቲ ዝበልኺ ጊዜ ሎሙ እዩ። እኒሆ ኣቐዲሙ ከም ዝተነገረ ደቂ ነገስታትን ደቂ መኳንንትን መፂአን ምሳኻ ክቕመጣ እየን፣ ንሳተን ከዓ ክሕግዛኸ እየን በላ። ከምዚያ ዝበላ ጊዜ ሰንቢዳ ኣነ ሓጢአተኛ ድኽምቲ ሰበይቲ ከለኹ ንዘን ደናግል ከመይ ገይረ ብሓደራ ክቕበለን ወይ እውን ከመሓድረን ይኽእል ወለቶ። ንሱ ድማ ስለምንታይ ክእለት ከለኪ ክእለት የብለይን ትብሊ ኣለኺ? ስለምንታይ ሓጢአተኛን ድኽምትን ዘይኮንኪ ሓጥእየ ትብሊ ኣለኺ? እግዚኣብሔር ኣገልጋሊቱ ገይሩ መሪፅኪ እዩ በላ። ንሳ ከዓ ፍቓድ እግዚኣብሔር ይኹን፣ ነገር ግና ንኽሰርሕ ከጽንዐኒ ፍጻሜ ከብቅዐኒ ናብ ፈጣሪኻ ጸልየለ ወለቱ። ስለ ቃሉ የቃሉ ባለቤት ቅዱስ እግዚአብሔር አምላክ ዘኽብር ዝተመሰገነ ይሁን አሜን። ናድና ክርስቶስ ሰምራ ጸጋ በረከት ይሕደረና አሜን። زود أسترف أفضل سمعت ترى الليل بالعصر سلسلة زمثل وبالعصر تروح تقبل أصل سمعت لي زي